إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. طلع النبي المصطفى كالبدر يطلع في الدجى. طلع النبي المصطفى كالبدر يطلع في الدجى، بكماله بلغ العلا، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. ما استطاع مثلي وصفه، طه وياسين مدحه. ما استطاع مثلي وصفه، طه وياسين مدحه. صلى عليه ربه، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون. صدیق عکس حسن کمال محمد است، فاروق ظل جاه و جلال محمد است، عثمان ضیاء شمع جمال محمد است، حیدر بهار باغ خصال محمد است. ایمان ما اطاعت خلفاء راشدین، اسلام ما محبت آل محمد است. برادران عزیز، انچو کہ شمارا معلوم ہے، تقریباً 12 شپا اے مسیت تہا بعد عشاء مجالس وعظ منعقد بینتیں۔ یک شپے دوشی گوستا اور باقی 11 شپ۔ دعا بکنے کہ اللہ تعالی طبیعت ءَ را منیگا صحیح بکن تاکہ ما اے مجلسانی توکا شمارا واقعات تاریخ اسلام شمئے خدمت ءَ ما پیش بکناں اور اللہ تبارک و تعالی شمارا ہم محبت گوما آیگ اور گوشدارگ ءِ خدا توفیق بدنت۔ اے مجلسانی ادب ہمشیں کہ ہر قسم شور و شغف، ہر قسم افراتفری ءَ چہ پرہیز کنگ لوٹی، بالخصوص کسانیں چکانا کہ آ اکثر اے ڈولیں موقع توکا ڈنا بباں یا تہا باز یعنی ہنچیں نمونہ اختیار کننت کہ آ مجلس بے ادبی گوں تعلق دارنت۔ اے چیز کہ استیں آیانی واسطہ باعث نقصان۔ عزیز محترم، مئے گوں شمئے اسلامی تاریخ یک ہنچیں روشنیں تاریخے کہ اگر ما آ تاریخ ءَ را مطالعہ بکنیں تو مارا چرا تاریخ ءَ چہ باز سبق حاصل بیت کن۔ درستاں چہ بہترین دور اور زمانہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ زمانہ بیتا کہ ہر وقت خدا ءِ رحمتانی نزول بیتا، جبریل امین ءِ آمد و رفت بیتا، قرآن پاک ءِ آیتانی نزول بیتا اور آ دور ءِ توکا محبت، الفت، ایثار، قربانی، اے جذبہ مسلمانانی توکا موجود بوتا۔ چرائی ءَ چہ رند حضرات صحابہ کرام ءِ دور بوتا۔ آ دور ہم یک نہایت ہی روشنیں دورے گوستا۔ صحابیاں چہ رند حضرات تابعین کرام ءِ دور ہم شریں دورے گوستا اور چرائی ءَ چہ رند تبع تابعین آیانی دور آ ہم شریں دورے بیتا، لیکن رندیگیں زمانہ ہنچیں دور بیتگ انت کہ آئی ءِ توکا مسلماناں جہل ءَ کپگ شروع کتگ۔ من تاریخ روشنائی ءَ شمئے خدمتا دوشی عرض کو کہ حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ہما ہستی ات کہ درستانی واسطہ رحمت ات۔ فرمائنی، وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اللہ تعالی فرمان کنتے کہ اے منی نبی، من ترا را رحمت بنائیں تا دیم داتا۔ ایوکا مکہ مردمانی واسطہ تو رحمت نہ بیتگے، بلکہ مکہ و مدینہ گوما، عربانی گوما، تمام دنیا واسطہ من ترا رحمت بنائیں تا دیم داتا۔ فرمائنی تے کہ ہرچی کہ تئی زمانہ توکا موجود آں تو ایشانی واسطہ بھی رحمت ہے، اور ہرچی کہ ترا چی رند بیائیں تے تو آیانی واسطہ بھی رحمت ہے، انسانانی واسطہ بھی رحمت ہے، جنانی واسطہ بھی رحمت ہے، فرشتیانی واسطہ بھی رحمت ہے، گنگدامیں دلوتانی واسطہ بھی رحمت ہے۔ وما ارسلناک الا رحمتا للعالمین۔ عزیز محترم، آخر کسی باشد لیکن خدائے ذاتا چی بغیر کسی آرا بقا نیستیں، کسی آرا زندگی ہمیشگی نیستیں۔ اللہ ذاتا چی بغیر کسی ہمیشہ دنیا توکا پشت نہ کپی۔ اگر کسی واسطہ دنیا توکا ہمیشگی زندگی بہ بیتینتیں تو مئے گو شمئے نبی از ما جدا نہ بیتگاں۔ ولو کان انسان یدوم بقاؤہ، ولو کان انسان یدوم بقاؤہ لما مات خیر المرسلین محمد، لما مات خیر المرسلین محمد۔ اگر دنیا ہا کسی واسطہ وفا بہ بیتینتیں تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ دنیا ہا چہ رخصت نہ بیتگ۔ تو آخر وتی زندگانی ءِ چاریں روچانی پورا کنگا رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم پردہ توکا شو اور مارا یلا داتے۔ صدمہ و درستانا رس۔ ہر یک صحابی بہ بی، خواہ مردین خواہ جنین، درستان صدمہ رس۔ انچو کہ دوشی شما اشکو کہ لاتی دیوانہ بی، لاتی جگر ترکتاں مرت، لاتی کور بی، اور لاتی گوشے دانا فالج بیماری جتگا ہوشت، اور لاتی مسیت در و دیوارانی گوما سرارا وتیگا جنان کو۔ ہر کسی سرا یک کیفیتی طاری ات، ہر کس پریشان ات، لیکن درستاں چی زیادہ پریشان بی بی فاطمہ ات۔ بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا رسول اللہ لاڈکی جنکی۔ واجہا اے چک وتی سک دوست ات اور چکا بھی وتی ابا جان سک دوست ات۔ اے وھدی کہ وفات وقت ات، بی بی فاطمہ گوشا واجہا یک حبرے حلوت توکا کو اور بی بی فاطمہ اے حبرے اشکنگا رند گریوگا لگ۔ وقتی کہ واجہا دی کہ فاطمہ سک پدردیں، پژمردیں، غمزدیں، غمناکیں، واجہا پدا آئیے گوشا دگہ حلوتی کو تو بی بی خوش۔ آ وقتا و بی بی ءَ کسارا اے نگوشت کہ منی ابا جانا منارا چی گوشتا، لیکن حضور وفاتا چہ رند بی بی ءَ بیان کو کہ منی ابا جانا منارا اے گوشت درستاں چہ پیسر کہ اے منی نور نظر فاطمہ، اے مرض و بیماری ءَ چہ تئی پت نی پدا سرا چست نہ کاں، منی اے آخری وقتے اور من شمارا چہ جدا بہ۔ اے حبر اشکنگ ءِ گوما بی بی گوشی کہ منی دل ءَ صدمہ رسے اور من پریشان بوتوں۔ آخر کار منی پریشانی ءِ اشکنگا چہ رند، گندگا چہ رند، واجہ پدا منارا گوشت، منی ابا جانا، کہ تو فکر مند مبے کہ تو منی غمانا باز مدتی تک برداشت کنگے واسطہ زندگ پش نہ کپے۔ منی خاندان توکا، منی اہل بیت توکا اولی شخص تو بے کہ تو دنیا ہا یلو دے، منا کائے دچار کپے۔ اے ہبرا چہ بی بی فرمائنی کہ منارا کمو خوشی حاصل بی، کمو اطمینان حاصل۔ بہرحال عزیزان محترم، تو بی بی فاطمہ واقعی وتی پت ءِ فراق و جدائی ءَ چہ سک پژمردہ ات۔ بی بی ءِ دیما تمام دنیا تہار ات۔ آسمان و زمین آئی ءِ دلا کہ منی سرا کپگایاں، پرشگایاں۔ اور بلکہ تمامی مدینہ ءِ مردم اے ہبر ءِ توکا شریک اتاں کہ تمامی مدینہ ءِ مردمانی گریوگ ءِ توار خدائے عرش ءَ شتر است۔ آ سرو خوش خرام چو اندر چمن نماند۔ آ سرو خوش خرام چو اندر چمن نماند، بر طرف باغ زیب گل و یاسمن نماند۔ بر طرف باغ زیب گل و یاسمن نماند۔ یعقوب وار دیدہ نرگس سفید شد۔ یعقوب وار دیدہ نرگس سفید شد، از درد آن که یوسف گل پیرهن نماند۔ از درد آن که یوسف گل پیرهن نماند۔ تمام مدینہ غم ءِ توکا یار محبوب خدائے، لیکن حضرت فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا ءِ کہ غم کہ است اتاں درستاں چی گیش اتاں۔ بی بی ءِ کار چیا؟ نشتہ گریوگیں، اوشتاتہ گریوگیں، ارس رچگایاں، نان دیما ایریں، ارس رچگایاں۔ گدانی شودگا نشتہ، چکانی گا ارس بند نباں، چکانی سرا شودگیں ارس بند نباں۔ سجہیں زندگی بی بی فاطمہ ءِ روچ اور شپ پہ نالا گوزگایاں، پہ گریوگ گوزگایاں۔ ادھر رونا، ادھر رونا، یہاں رونا، وہاں رونا۔ ادھر رونا، ادھر رونا، یہاں رونا، وہاں رونا، اور خون دل سے منہ دھونا، نہ دن کھانا، نہ شب کھانا۔ نہ سبارگ دل کئے، نہ شام دل کئے، نہ نہاری دل کئے۔ روچ پہ روچ بی بی وتی ابا جان ءِ غمانی توکا ہشک بیان ات۔ نیم شپا چہ رند بی بی ءَ گو وتی چکانی پتا حضرت علی ءَ را، اے حسنین ءِ ابا، منی دل نہ سگی، منارا ہمراہ کن ببر، تاکہ من ابا جان ءِ روضہ پاک ءَ را بچار۔ دوئیں ہمراہ بیتاں۔ روضہ شریف ءَ حجرہ توکا داخل بیتاں۔ بی بی ءِ چم کہ ابا جان ءِ روضہ پاک ءِ سرا کپت، فریاد کو، ما لک للتراب یا ابتا۔ ابا جان، تو یک قیمتی گوہر و موتی تے، ترا گوں ہاک ءِ گوں چی نسبتے کہ تو ہاکانی توکا وتا چیر دا؟ نزدیکا کہ رسے، اوشتات نہ کتے، نشت، گریوگا لگے۔ ابا جان ءَ خطاب کتے، نوبہار من کجا شد، نوبہار من کجا شد، آں گل سیراب کو۔ نوبہار من کجا شد، آں گل سیراب کو۔ می توان دیدن بخوابا شے دریغا خواب کو۔ می توان دیدن بخوابا شے دریغا خواب تو۔ اے دریغا خواب کو۔ منی چم شوہاز ءَ کہ من کجا وتی ابا جان ءَ بگنداں۔ ظاہر ءَ من دیستی نہ کناں، شاید وابے بگنداں، بلے من ءَ واب ہم نیتی کہ من وابے بگنداں۔ منی واب ہم شتا۔ گر بگریم ور بخندم، ہیچ انکارم مکن۔ اے منی دوست و عزیزاں، اگر من کدی بگریواں یا کدی من بکنداں تو منی سرا عیب مکنے، منی کندگ و گریوگانی سرا نکتہ چینی مکنے۔ گر بگریم ور بخندم، ہیچ انکارم مکن۔ گریہ را صد وجہ دارم، خندہ را اسباب کو۔ گریہ را صد وجہ دارم، خندہ را اسباب کو۔ گریوگ ءِ منارا و سبب باز ہستیں، بلے کندگ ءِ منارا یک سبب بھی نیست کہ من دفعہ زمانہ چہ کندگ شما بچکنے۔ حضرت علی ءَ فرمائیں کہ فاطمہ صبر بکن، انچو گریوگ شر نہ ایں۔ ابا جانا منع کتا مارا شمارا کہ مگریوتا۔ جواب داتی کہ اے حسن حسین ابا، منا ملامت مکن کہ جدائی ءَ چہ ابا جانے گا ما وتی اختیار ءَ نیاں۔ ترا معلوم بہ لوٹی اے حضرت علی کہ فراق اور جدائی دوستانی سخت گران ہے۔ صبت علی مصائب لو انہا، صبت علی مصائب لو انہا، صبت علی الایام صرن لیالیا۔ منی نازکیں دل ءِ سرا، منی کمزوریں دل ءِ سرا، ابا جان ءِ وفات ءِ سببا مصیبتانی ہما کوہ پرشتگ انت، ہما کوہ منی دل ءِ سرا پرشتگ انت غمانی، کہ اگر منی بدلائے 2 بجہ و 2 بجہ وقتا، نیم روچ ءِ وقتا، اگر اے روشنیں روچ ءِ سرا ہمے منی مصیبت بکپتین اتاں، تو روشنیں روچ کہ استیں تہار بیتگا۔ صبت علی مصائب لو انہا، صبت علی مصائب لو انہا، صبت علی الایام صرن لیالیا۔ دیما گوں روضہ پاک ءَ کنتے، وتی ابا جان ءِ گوما وتی دل ءِ زنگاں ریچگیں۔ گوشی پڑی آ کر مصیبت میرے اوپر ایسی اے بابا، پڑھے جا کر اگر دن پر تو ہو تاریک شب ایسا، نہ کھانے میں مزہ ملتا، نہ پینے میں مزہ ملتا۔ یہی دل میں تمنا ہے کہ بابا کا پتہ ملتا۔ ورگ ہم منی دپا مرچی وش نیا۔ نہ پہ ورگ و نوشگا منارا سکون کئے، نہ منارا واب و آرام توکا سکون کئے۔ پرچا کہ من شوہاز آیاں کہ منی ابا منا کجا دپ بکن۔ نہیں بعد آپ کے اب خیر ہے جینے میں اے بابا، ذرا بھی لطف جینے کا مجھے اب تو نہیں ملتا۔ ابا جان، ہنی منا وتی زندگی ءِ توکا بھی لطف نہ رسگ ءَ۔ اے زندگی یک بوجھے منا محسوس بیگ ءَ۔ آخر حضرت علی ءَ چست کو، آہستہ آہستہ لوگا گو رسین۔ روچ پہ روچ رنجانی بی بی۔ ظاہر ءَ ہچ مرض ہم نیستے، نہ تپے، نہ کلگے، نہ دگہ بیماری ہے۔ مرض صرف ہمیشے کہ ابا جان ءِ جدائی، دگہ بیماری نیست۔ 6 ماہ تک رسول اللہ ءِ وفات ءَ چہ رند بی بی فاطمہ ہمے حالت ءِ توکا کہ جان لاغر بیان، کمزور بیان، شپا گریوگ، روچا گریوگ، ارس رچگان، یک ساعتے چم بے ارس نیاں۔ خبر کنگے بھی مردمانی گوما آئی ءَ را تحمل نہ بیتا۔ 6 ماہ پورا بی۔ اناگہا یک روچے حضرت علی رضی اللہ تعالی عنہ ڈنا چہ ات، بگندی کہ بی بی فاطمہ مرچی کم آرت دیما کتا، لیس دے گیا آرتا۔ کمیں میٹ کہ استے سرشودگی آپانی توکا پلینتگ انت کہ تاکہ من شہزادگانی سرا بشودوں۔ اور دگہ نیمگے کنڈی ءِ توکا گد وتی دوئیں چکانی نسینتگ انت شودگ ءِ واسطہ، اور اینگو چمانی ارسے بھی رچگا۔ حضرت علی ءَ جست کو کہ اے مادر حسین، اے مادر حسن، ترا روا اے 6 ماہ بی کہ ابا جان ءِ رخصت بیگا رند، ترا نہ ورگ ءِ گوما کار ات، نہ آرت ءِ لیس دیگا کار ات، نہ گد ءِ شودگا کار ات۔ سجہیں روچ تو ہمے فکر ءِ توکا ات ئے ابا جان ءِ فراق و غمیگا۔ مرچی خلاف عادت من گندگ آیاں۔ اے 6 ماہ ءِ توکا تو ہچ نکو، من گندگ آیاں کہ مرچی تو باز کار کنگا ئے۔ یک نیمگے تو آرت لیس دیگا ئے، دگہ نیمگے تو گد کہ استے مسینتگاں شودگ ءِ واسطہ، اور دگہ نیمگے تو کہ استے شہزادگانی کہ استے واسطہ نان ءِ پچگ ءِ تیاری کنگا ئے۔ اے سئے کار ءِ توکا تو مشغول ئے۔ آرت تو لیس دیگا ئے۔ اور سر ءِ شودگ ءِ واسطہ میٹ تو کہ استے پلینتگا، اور گد جدا تو مینتگا شودگ ءِ واسطہ، اے چی خبرے؟ بی بی فاطمہ ارس گیشتر رچگا لگتا اور گوشتی، نالے پہ ہم دل سے اب آنے لگے، نالے پہ ہم دل سے اب آنے لگے، شاید اب دنیا سے ہم جانے لگے۔ نالے پہ ہم دل سے اب آنے لگے، نالے پہ ہم دل سے اب آنے لگے، شاید اب دنیا سے ہم جانے لگے۔ اے منی محرم راز، منا ہنچو معلوم بیگے کہ منی زندگانی ءِ روچ نی ختم بیتگ۔ شاید جدائی و رخصتی ءِ وقت اتکا کہ من وتی توکا ہچ حال نہ گنداں۔ فراق و جدائی ءِ وقت اتکا رستا، رخصت بیگ ءِ وقت اتکا رستا۔ ہنگامے خدا ءِ واسطہ منی ابا، منی اما منارا جلدی بھی حالا بدیتا کہ ما صحب ءِ سرا ما دوئین اتیں۔ حرم مکہ ءَ ما شتیں، حملہ بھی مئے سرا، آ بھی مئے گوما ہمراہ، تاکہ شما منارا اے حالا نہ دیئے کہ منی محبوب رسول چطوریں۔ آ وقت تک کہ استے نہ ما آپ وراں، نہ ما شیر وراں، نہ ما درمان استعمال کناں۔ پت زہر گئی ودی، راج زہر گئی، گشی انگا پرے حالا رستگے، انگا محمد محبت دلا چی نہ کشے۔ محمد ہمراہ داری ترا پرے حالا رسیت۔ مرگائے، نفس دیگائے، انگا گوشے کہ محمد چونے؟ درو زہر گتا، بگڑے تا، گوشی یلا دے بلی مری۔ نہ لوٹی مارا چشیں چک۔ درست کافر ات۔ یلا داتے ابو بکر ءَ را، زہر کے شتاں، سوائے پیریں ماتا دگہ کس پش نہ کپت۔ مات و مجبور ءَ بیچارہ، چکا چہ مجبور ءَ۔ آ منت کنگے تھی، ابا پٹی شیر بور، ابا کمکے چائے بور، ابا کمکے آپ بور، ابا کمکے نان بور۔ تو چک کمزور ہے تھی، خون باز درتکا جسما چے، اے درمانا کمو بور۔ چی اماں منا زور پر مکن۔ منی دل ہچ نہ دانکہ منا پیسرا اے معلوم نبی کہ منی محبوب چطور۔ گوشی، بلے من و نزاناں، اگاں من بزاناں کہ کجا نشتہ، چہ جاگہ ایں، کجا حال معلوم بی، من تئی خاطرا رواں، جست کناں کہ تو منی چک ئے، من ترا چہ مجبور آں۔ گوشی، من ترا سوج دیاں، تو برو ام جمیل ءِ لوگا۔ یک جنی آدمی ہستی، ام جمیل آئی نام ہے، آئی لوگا برو، آئی را جست بکن کہ رسول اللہ چطوریں، آ ترا حال دنت۔ مات مجبور بی شو ام جمیل لوگا کہ من چکا دیم داتا ابو بکرا کہ رسول اللہ چطور ہیں۔ آ جنین مسلمانی ات، بلے آئی وتی مسلمانی ہم چیر داتگا کہ کافرانی زور ات۔ آئی ءَ اے بھی معلوم ات کہ ابو بکر مات کہ ہستے کافرے۔ نی ما اشی دیما چطور وتی رازا ظاہر کناں کہ من بھی مسلماناں؟ باندا ہمیں راز پچ بی بی تو ما ٹکر ٹکر کنگ بیں، بوٹی بوٹی کنگ بیں، کشا منارا۔ نی گوشتی کہ منا و خبر نہیں کہ محمد کجائیں اور چطور چی حال توکا ایں، بلے تو وتی چکے حالاں دے، میں اشکتا سک ٹپی ایں بیچارہ۔ گوشی ہو منی چک سک بدحال ایں۔ باز کمزور ایں، خدا وتیں آئیے۔ گوشی چہ بریں تئی چکے چارگا مکان۔ مقصد آ جنی آدم نیکینے ہمیش ات کہ من وت رواں اودا ابو بکر گوما وت رسول اللہ حال بیان کناں۔ چنانچہ ہمراہ بیتا اتکا ابو بکر را کہ دیستے او ارس رچگا لگتا۔ گوشی ابو بکر تو پرے حال توکا ئے؟ گوشی منا را ہچ نہیں، منا رسول اللہ فکراں گار کتا۔ تو منا بگوش کہ منی واجہ چطور ایں؟ عشق بچا، محبت بچا، وتی فکر نہیں، فکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایں۔ آیا اشارہ کو کہ تئی مات اوشتاتا ای و کافری، اشی دیما من چون خبر بکناں؟ حضرت صدیق اکبر گو کہ نا، اشیا چی نی حز مکاں تو، اشیا چی مترس۔ ہرچیا کہ من ابو بکرا چی سدگیا درست سست شتاں، منا یل داتش۔ اشیا کہ دنیگا وتی سر گوں منی سرا ہور کتا، اے منا چی مجبور ایں، لہذا تو اشی دیما خبر بکاں، اشی راز ڈنا نہ رو۔ منی ماتا چی مترس، بلے کافرے، بلے آ چہ منا مجبور ایں۔ نی گڑا آئی بیان کو کہ الحمدللہ رسول اللہ یک مید ٹالیا بھی نقصان نہ بیتا، واجہ وش سلامت ایں اور فلانی لوگا نشتا۔ گوشی الحمدللہ کم من تسلی بی، ماتا گو نی شیر بر، نی آپ بر، نی درمانی بر، نی ترا وشیں حالی رسے نا کہ واجہ وشیں۔ گوشی ہو، بلے انگا منی دل قرار نگری دانکہ من وتی چمانی گوما نگندانی۔ سبحان اللہ۔ دانکہ وتی چمانی گوما نگنداں وتی واجہ کہ سلامتیں، خوشحالیں، آ وقت تک من آرام نہ۔ گوشی گڑا تو و اے حال توکا ئے، تو و شت نہ کنے۔ تو چطور اے واجہ گندے؟ گوشی ما یک دستی وتی اماں جان کوپگ سر ایر کناں، یک دستی ام جمیل تو منی گہار ئے، من تئی کوپگ سر ایر کناں۔ منارا بگرے منی پہنات گوما، منا گران بکنے بسوئے محمد ببرے۔ ہاں۔ عشق اول در دل معشوق پیدا می شود۔ عشق اول در دل معشوق پیدا می شود، تا نسوزد شمع پروانہ کہ شیدا می شود، تا نسوزد شمع کہ پروانہ کہ شیدا می شود۔ عزیزان محترم، گرنتے شپ تہاری ءَ چست کنن برنتے، ہنچو پادے گر نہ روان۔ تا کہ رواں دروازگ ءِ دپا، ہما صحابی کہ رساں واجہ اودا موجود بی، دروازگ ءَ دستک دینتے، دروازگ ءَ پچ کن۔ واجہ بزاں اے وتی ہبر ءَ بی کہ نزاناں باریں منی ابو بکر چطور، باریں آ چطور ایں، اے بدبختاں سک جتا منی ابو بکر ءَ را۔ پریشان ات واجہ، دروازہ کہ پچ بی، گوشی واجہ پہ منی گے ہچ پریشان مبے، من نی دراہاں، تو سلامت ئے، من سلامت آں۔ حضور پاد کہ ابو بکر صدیق ءَ را گلاش کت۔ اشیں ابو بکر صدیق جان قربان کو رسول اللہ واسطہ اور مال قربانی۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مزنیں مالدارے ات، لیکن آئی ءَ وتی تمام مال پیغمبر سرا اور اسلام سرا قربان کت۔ مدینہ منورہ واقعہ ایں، غزوہ تبوک موقع ایں۔ غزوہ تبوک جہاد واسطہ رسول اللہ گو بیا کہ منارا مال ضرورت ایں، ما مزنیں کافری مقابلہ روگا ایں۔ چنانچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان سرا مسلماناں مال آرتاں، دولت آرتاں، نا آرتاں، گندم آرتاں، دان آرتاں، ہر چیز آرتاں، سلاح آرتاں، اشتر پیش کتاں، اسپ پیش کتاں، درست چندے توکا آرتاں۔ لیکن ہمیشہ صحابیانی توکا حضرت ابو بکر صدیق ہمیشہ درستاں چی بالاتر بیتا ہر مسئلے توکا، اور دومی نمبر ہمیشہ حضرت عمر بیتا۔ نی اے انتظار توکا ایں کہ بارے حضرت عمر و ابو بکر اے ساعتا کئے دیما رو، کئے گیشتر چندہ کاری۔ دا حضرت عمر پیداگیں رضی اللہ تعالیٰ عنہ آتک۔ واجہ وہاں عمر چی گونے ترا خدا و خدائے رسول واسطہ؟ گوشی، ما وتی لوگ تمام مالا را حساب کت، نیم کو واجہ۔ نیمی چکانی واسطہ ایر کتو، نیمی اشی من گونے ما پیداگ۔ مزنیں ہمتے، نیم مال دئیگ معمولی ہبرے۔ مرچی چلکے دئیگا مسلمان کنت پوش کنگا ایں۔ دہیکے دئیگا مسلمان کنت پوش کنگا ایں۔ نیم مال دلا چی سندگ و دئیگ گرانی ہبرے۔ تمام صحابہ گوشت کہ مرچی حضرت عمر میدان برتا، نیم مال وتی آرتا، ابو بکر رست نہ کن۔ ساعتے رند حضرت ابو بکر صدیق پیداگ رضی اللہ تعالیٰ عنہ۔ نی درست دلگوش کتا کہ بارے ابو بکر را چے گونے۔ وقتی کہ رست حضور ءَ جست کو، آ صدیق، ترا چے گونے خدا و خدائے رسول واسطہ؟ گوشی واجہ، من وتی لوگ ءِ ہرچ مالے کہ ہستا درست رپتاں۔ ہرچی کہ ہستا درست رپتاں، چادرا کتگاں شی پیدا درست پاک گونے۔ تمام مسلمان حیران بیتا کہ درستیں مال۔ پدا واجہ ءَ جست کو کہ شریں تئی چکانی واسطہ چی پچ گیتگے؟ چک بھی خرچی لوٹاں۔ تو جواب داتے کہ من چکانی واسطہ ہما دولت یل داتا کہ ہچبر نہ کوٹی۔ آ کجا دولتیں؟ خدا و رسول محبت۔ فرمائنی، پروانے کو چراغ تو بلبل کو پھول بس، پروانے کو چراغ تو بلبل کو پھول بس، اور صدیق کے لیے ہے خدا کا رسول بس۔ پروانہ چی لوٹی کہ منا دنیا ءِ توکا منی چراغ و منی شمع منا برسی۔ بلبل نالگائیں چیئے واسطہ؟ گوشی منا منی گل برسی، گلاب پھل برسی۔ بلبلا کہ گلاب پھل رسے، پروانہ آ کہ شمع رسے، آخ راضی و خوش بیتیں۔ ارے من دگی چی لوٹاں، منارا اگر محمد برسی۔ پروانے کو چراغ تو بلبل کو پھول بس، اور صدیق کے لیے ہے خدا کا رسول بس۔ منارا اللہ رسول بسیں، منا اللہ رسول محبت بسیں، من دگی ہچ نہ لوٹاں۔ انچو منا، انچو منی چکاں، درست قربان پہ محمد رسول اللہ۔ اشی صدیق اکبر۔ یقیناً تمام امت محمدی توکا ابو بکرا چہ اعلیٰ تریں مردم نیست، بلکہ تمام انسانانی توکا نبیاں چی، نبیانا یکے ریر بکا، نبیاں چی بعد تمام انسانانی توکا افضل الانسان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ تو عزیز محترم، حضرت علی ءِ یک چکے ہستا، نام تی محمد بن حنفی، محمد حنیف۔ بی بی فاطمہ ءَ چہ رند آئی ءَ دگہ سانگے کتگ حضرت علی ءَ۔ بی بی حنیفہ، چرائی ءَ چہ مردیں چکے بیت، نام ایر کو محمد۔ تو آئی ءَ یک روچے وتی پتارا جست کو، ابا، وتی پتا حضرت علی ءَ را، ای الناس خیر بعد النبی؟ رسول اللہ ءَ چہ رند تمام مردم ءِ توکا شرتریں مردم انسان کئیں؟ حضرت علی ءَ جواب دا، ابو بکر۔ سبحان اللہ۔ حضرت علی ءَ جواب دا، ابو بکر۔ جست کو، ثم من؟ ابو بکر ءَ رند گڑا کئے؟ قال عمر۔ جواب دا، گڑا دومی نمبر ءَ عمر ایں۔ نی گوشی منارا ترس بی کہ بلکہ سیمی نمبر ءَ حضرت عثمان ءِ نام ءَ بگری، گڑا من گو ثم انت، سیمی نمبر ءَ گڑا ابا تو ئے؟ قال ما انا الا رجل من المسلمین، گوشی نا، من یک ادنی مسلمانے۔ سبحان اللہ۔ ما انا الا رجل من المسلمین، من یک ادنی مسلمانے آں۔ آ مردم چہ منا درجہ ءِ توکا وستگ ات۔ بچار، اے بے نفسیں انساناں، شان توکا ہچ نفس، تکبر، غرور ہچ موجود نہ بیتا۔ حضرت رسول عربی صلی اللہ علیہ وسلم یک روچے گوشت، ابو بکر نشتگ ءَ دیما، گوشتی، انت صاحبی فی الغار و صاحبی علی الحوض۔ اے ابو بکر، تو منی ہمراہ و رفیق غار ءِ توکا، انچو کہ ما ہجرت کو، سہ روچا کہ ما غارا بیتوں، تو منی ہمراہ بیتے۔ ہمے پیما اے ہمراہی نہ سدی، قیامت ءِ روچا حوض کوثر ءِ سرا کہ من پر کناں مخلوقارا، وتی امتارا حوض کوثر ءِ جام وارینا، اودا بھی تو منی گوما ہمراہ بے۔ انت صاحبی فی الغار و صاحبی علی الحوض۔ عزیز محترم، ہمے پیما دگہ یک حدیثے توکا رسول اللہ ارشاد فرمائتا، انا اول من تنشق عنہ الارض۔ حضور فرمائنی کہ قیامت روچا مردگ کہ قبراں چہ چست بینت، اولی شخص کہ قبراں چہ چست بیت من محمد بیاں۔ قیامت روچا مردگ کہ قبراں چہ پاد کاینت، اولی مردم کہ قبراں چہ چست بیت من محمد بیاں، رندا ابو بکر بی، رندا عمر پاد کئے، رندا ما رویں جنت البقیع، اودے مردگ پاد کاینت، رندا ما انتظار کنیں دا مکہ قبرستان مردگ پاد بیاں، مئے گوما ہور ببیاں۔ رندا ما میدان حشر توکا رویں جمع بیں۔ درجہ بچار، فرمائنی پیسرا من چہ قبرا چست بیاں، دومی نمبر ابو بکر چست بیت۔ شان بچار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ حضرت عمر فاروق دور خلافت، آئی دیما یک برے حضرت ابو بکر نام ات، حضرت عمر گریوگا لگ۔ حضرت ابو بکر ذکر کہ شروع بی، حضرت عمر گریوگا لگ۔ وقال وددت ان عملی کلہ مثل عملہ یوما واحدا من ایامہ ولیلۃ واحدۃ من لیالیہ۔ گوشی، منی خواہش ہمیش انت کہ منی زندگانی تمامی عمل، اشانی ثواب، تمامی زندگی منی عملانا خدا بزیری اور منا صرف حضرت ابو بکر یک شپی اور یک روچی عملانی ثوابا بدنت۔ منی تمامی زندگانی عملانی، نیکی عملانی ثوابا خدا بزیری، ابو بکر یک شپی یک روچی نیکیانا منا بداں۔ تو جست کنگ بی کہ شپ کجام کہ آئی نیکی باز بیتگاں، روچ کجام؟ فرمائنیتی، فلیلۃ سار مع رسول اللہ الی غار، شپ ہمائیں کہ واجہ گوں غار توکا حضرت ابو بکر گوما گوازینت۔ حضرت ابو بکر ہما شپ کہ واجہ گوما غار ثور توکا گوازینتا، ای شپ اور روچ غار قصہ چی کہ غار توکا گوازینگا انچو درجہ، انچو شرف۔ ای غار توکا وقتی کہ مکہ چی ہجرت اش کو اتکا، غار ثور دپا حضرت صدیق اکبر گو بل پیسرا واجہ من رہوں، من غار چنڈ صفا کنا، ای کوہنی غارے۔ صدیق اکبر شو چنڈ صفا کو، گندی غار پر چہ سوراخا چہ ہونڈا چہ پر۔ چادرے گون ات، درانے کو ہونڈ دپ گرانی کتا۔ یک ہونڈے پشکپ، آئی سرا پادے ایر کو، توار جتے، واجہ بیا نی۔ حضور ایر کپ، گوشی منی ژند من وابا گتا، گوشی منی کونڈ سرا بس۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدیق اکبر کونڈ سرا سر مبارک ایر کو، حضور واب کپ ژندا۔ ماری بزاں ہمے ہونڈا چہ درائے گئے، دیدے راہ نیستی، ابو بکر ڈنگ جنتے۔ تورت، لیکن پادا رسوری نہیں کہ منی واجہ واب حراب بی۔ دومی ڈنگی دا، سیمی برا مارا ڈنگ جت، چارمی برا ڈنگ جت۔ نی حضرت ابو بکر پادا نہ سرینی، بلے تکلیف زیادہ، چمانی ارس رچگے۔ گرمے گرمے ارس کہ واجہ رخسار مبارک سرا کپتاں، واجہ چم وتی پچ کت۔ ابو بکر خیر ہے؟ واجہ ادا ہونڈ مونڈ باز اتاں، من وتی چادرے گوں من دپ گپتاں دوستانی، یکی پشکپ پادو ایر کو، معلوم بی چیزی للکی منا وار۔ حضور پاد نشت، گوشی، کجیں تئی پاد؟ پیدارے کجا وارتگے؟ نی کہ پاد مبارکہ کہ چست کن پیداری تی حضرت ابو بکر۔ حضور وتی دہن مبارکہ چہ کم لبز زیری تی ہما جاگہ پر کنتی، درد گار بیش۔ تو حضرت عمر فرمائنی تے کہ یکی تو ہمیشہ آئی شپ نیکی اور دومی روچ، ہما روچ کہ حضرت ابوبکر صدیق وقتی کہ خلیفہ بی، چیزی مردم زکات دئیگ منکر بیتا، مرتد بیتا، ما زکات نہ دیں، ما پیغمبر داتا ترا نہ دیں۔ حضرت ابوبکر وہ کہ ما جہاد کنے شانی گوں۔ کسی اگر ہشترے مہاری بی رسول اللہ زکات توکا داتا، من وصول کنانی، کسی نہ دم آئی گوں ما جنگ کنا۔ من گوشت کہ اے ابوبکر صدیق، نوک نوک پیغمبر وفات بیتا، مردم تو مبی شنگ شانگ ببا، اشانی گوں ما نرمی بکن۔ گوشی من نرمی نہ کناں۔ من اشانی گوں من نرمی نہ کناں، من جہاد کناں۔ چنانچہ شو جہاد کو، رندا من سمجھت کہ ابوبکر رائے شر بیتا، آئی اے ڈول مکتین تے مزنی فتنے اسلام توکا پیدا بیتگا۔ اے روچ کے ثواب حضرت ابوبکر ہمین چکا کہ من رسط نہ کناں۔ عزیزان محترم، خود بی بی عائشہ فرمائنی، یک شپی واجہ منی لوگا آیا، سمٹ چت و نیتاں، لاتے کل پیشتاں، آسمان ظاہر ات، تہاری شپا استار در ظاہر ات۔ من رسول اللہ جست کو کہ واجہ استار حساب نہ با، انچو آسمان استار کہ حساب نہ با۔ آیا تئی صحابیانی توکا ہنچی صحابی ہستے کہ آئی نیکی کدے استارانی پیما باز بما؟ حضور جواب دا، ہو عائشہ، منی صحابیان توکا ہنچی صحابی ہستے کہ آئی نیکی استارانی پیما باز بما۔ تو من جست کو آ کئیں؟ آ صحابی نام بگر کئیں؟ آ کجا خوش نصیبیں؟ تو منی دلا ہمیں خیال ات بی بی آ کو عائشہ کہ منی پتے نام بگری من دل وشتر۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب دا کہ آ حضرت عمر ہے۔ آ حضرت عمر ہے کہ آئی نیکی استارانی پیما بے حساب۔ نی گڑا من بزگ بزگا جست کو گڑا منی پتے نیکی چنچکا ابو بکر ہے۔ تو ما ہمیں سمجھت کہ آ گوشیتے کہ نیما یا چارکیا یا دوبارہ اشانی، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچکندگا لگے اور فرمائنتے کہ تئی پتے یک شپی نیکی ہیں۔ حضرت عمر تمام زندگی نیکی ہمیشہ اور تئی پتے صرف یک شپی نیکی۔ تو عزیزان محترم، اشی حضرت ابو بکر ہرچند تو اشی صفتا ثنایا تعریفا بیان بکنے کم۔ باز درجہ توکا بلند ہیں حضرت صدیق اکبر، پمشکا صحابہ کراما رسول اللہ جانشین ابو بکر صدیق آرا ہمائی آرا جانشین اش وتی بنائے۔ لیکن آخر موت و ہر کسی سرا ہست۔ حضرت ابو بکر صدیق بھی آخر اے دنیا یل دیگی ات۔ آیا اے زندگانی اے روچ وتی پورا کتا اور آیا را بھی مزنیں مدتیا آیا تخت سرا نہ نشت، خلافت نہ سنبھالت، بلکہ آ کمیں روچے واسطہ ات آئی خلافت، باز مدت واسطہ نہ ات۔ اور آ ہمیں پیما دنیا ہا چے رخصت بی کہ آئی 2 سال چیزی ماہ کے ہستی آئی خلافت، باز نہ، عمر نہ داتگا۔ پرچا کہ ابو بکر صدیق دل بھی فراق مصطفیٰ توکا بے قرار۔ آ ہم بیچارگا ہمیشہ 2 سال 3 ماہ 11 روچا پیغمبرا چہ رند زندگ پشکپت۔ حضور وفاتا چہ رند عمر نہ بی آئی را 2 سال 3 ماہ و 11 روچ۔ اور ہمیشہ حضور فراق توکا سردیں آہے کشا، چم ارساں پر بیتگا۔ اور ہمیشہ واجہ را یاد کتگے، کائی کدی کدی یک جنگے دیتگے، کنجشکے دیتگے، گوشی کاش کہ منا خدایا یک کنجشکے بکتیں۔ خدایا منا جنگے بکتیں۔ کاش کہ خدایا منا یک درچکے بکتیں تے کہ مردم آ برتگا و سوتکگا۔ من اے انسانی منا مبنائیں تے کہ منا را قیامت دگہ جست و پرسی بیت۔ آخر کار عزیز محترم، حضرت صدیق اکبر بیمار بی اور بیماری وقتا آئی را بخار بی، بخار تب بی باز، روچ پر روچ کمزور بیان بی شو، علاج کنے فائدہ نبی۔ حضرت ابو بکر صدیق نماز بھی شت نبی مسیتا۔ اور رندا باز مردماں گو کہ واجہ شریں حکیمے اتکا، من بیارنی تئی علاج۔ گوشی من حکیم دیستا چارتا منا نا۔ منی حکیم منا چارتا۔ گوشی گڑا وہ حکیم ترا چے گوشتا؟ یہ حکیم گوشتا انی فعال لما ارید، ہرچی کہ من کنا ہما بیتیں، حکیم مکیم ہچ کت نہ کنا۔ یعنی منی حکیم خدا ہیں۔ خدا گوشتا کہ منا یک فیصلے من کتا، تو ہرچ حکیمی بیارے، اب منی فیصلے بدلینت نہ کنا۔ عزیزان محترم، حضرت عمر فاروق، حضرت ابوبکر صدیق انی فکر بی کہ نی من بلکہ پشت مکپاں، نی چو مبی کہ ای جاگہ خالی بی بی و منا چی رند جھگڑے فساد پیدا بی بی۔ تو آیا عبدالرحمن ابن عوف را لوٹائیں، صحابی را، جستی کو کہ حضرت عمر متعلق تئی خیال چی ہیں؟ آیا گو کہ شریں حضرت عمر، خراب نہیں، لیکن کم و سختی مردمی حضرت عمر۔ جواب داتی کہ سختی مردمی کہ من نرم بیتگوں، وقت بوجا آئی سرا کہتی منا چی رند گڑا وت نرم بیتی۔ حضرت عثمان را لوٹائیں تھی کہ تو چی گوشے حضرت عمر بارا؟ آیا گو کہ باز شریں بہترین انسان۔ نی گوشی کہ منی خیال ہمشی کہ ما حضرت عمر را وتی جانشین کنوں، منا چی رند حضرت عمر خلیفہ بی۔ چنانچہ درستیں صحابیانی گوما مشورہ کنگا رند حضرت ابوبکر صدیق وصیت کو کہ لکھت داتے کہ منا چہ رند اے جاگہ را حضرت عمر فاروق بسنبھالے۔ بہرحال عزیزان محترم، اے تمام کاروباراں چہ فارغ بیگا رند نی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وتی دختر بی بی عائشہ را جست کتی، عائشہ، منی واجہ محمد کجا روچا وفات بیتا؟ بی بی ءَ گو کہ دوشنبے روچا۔ چی دوشنبے روچا؟ کاش کہ خدا منی موتا بھی دوشنبے روچا بکا کہ من وتی واجہ روچا، ہما روچ کہ واجہ موتے گے، منی روچ بھی ہما بھی۔ بہرحال عزیزان محترم، پدا جست کتے کہ واجہ را چنچو گدے توکا کفن دیگ بیتا؟ بی بی ءَ جواب دا کہ سئے گدے توکا۔ گوشی منارا ہم سئے گدے توکا کفن بدے۔ بی بی عائشہ گو کہ ابا جان، ما چون غریب نئے دنیگا کہ تو اے ڈولا وصیت کنے۔ گوشی نا، منا کوہنیں گدانی توکا کفن بدے کہ نوکیں گدارم زندگی مردم ءَ گیشتر ضرورت ہے۔ آخرکار عزیز محترم، ہما وقت اتک رسے کہ جدائی وقت ات، زبان ءَ اے کلمہ جاری بیتاں، توفنی مسلما والحقنی بالصالحین۔ اے اللہ، منارا مسلمان بکن، چست بکن، اور اے اللہ، منا وتی نیکیں بندیانی گوما شامل بکن۔ توفنی مسلما والحقنی بالصالحین۔ 22 جمادی الآخر، 13 ہجریہ، دوشنبے روچ ات۔ ہما وتی خیال مطابق کہ روچ دوشنبے بہ بی، عشاء اور مغرب درمیانی وقت ات۔ عمر شریف 63 سالے گت۔ 2 سال، 3 ماہ و 11 روچ حکومت کتے اور رندا اللہ وتی ای دوستارا چست کو، وتی گورا لوٹائیں۔ وصیت وقتا گوشتگے تے کہ اے منی عزیزاں، منی دل کشی کہ انچو کہ من واجہ سفر ہمراہ بیتگوں، غار توکا ہمراہ بیتگوں، ہر جاگہ من وتی واجہ ہمراہ بیتگوں، دل منی کشی کہ من مراں، منی قبرا بھی واجہ پادینا بکنے، مگر بغیر اجازت منا آئیے پادینا کل مکنے۔ جی کئی اجازت بگرے؟ گوشی واجہ جندے اجازت بگرے۔ واجہ جندے؟ واجہ و آرام کنگے۔ گوشی نا، منی جنازہ کہ تیار بیتیں، جنازہ برو حجرہ شریف روضہ دیما ایر بکنے، یک مردمی آواز بداں کہ اے واجہ، اے محمد رسول اللہ، ابو بکر خواہش داری کہ تئی پادینا کل بی بی، اگر اجازت دے ما اے کاریں، اگر اجازت نہ دے ما اے جنت البقیع بریں۔ گڑا اگر دروازہ پچ بی وت سرا وت، بزاں واجہ اجازت داتا، من واجہ پادینا کل بکنے، اور اگر دروازہ پچ نہ بی، بزاں واجہ مرضی نہیں، من جنت البقیع بکنے۔ چنانچہ عزیز محترم، ہمیں رنگا، ہمیں پیما وصیت مطابق عمل کنگ بی۔ وقتی کہ جنازہ ایر کنگ بی، یکی آواز دا کہ اے ابو بکر صدیقی، لوٹی تی کہ اے واجہ تی پادینا دفن بی بی، اگر تو اجازت دے ما اے کاریں ہمودا تی پادینا دفن کنے، اگر نہ گڑا جنت البقیع برے۔ چنانچہ عزیز محترم، اے آواز گوما گوما دروازگ وتی سر وت پچ بیگا لگے۔ دروازگ وتی سر وت پچ بیگا لگے اور حضور روضہ پاکا چی آواز ات، ضم الحبیب الی الحبیب، ضم الحبیب الی الحبیب۔ حضور روضہ پاکا چی آواز ات، دیر مکنے منی دوستار بیارے، جلدی بمن برسینے، منی دوستار بیارے پمن برسانے۔ دروازگ پچ بی، آواز درست اشکو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پادینا قبر جنگ بی اور حضور انور گویا کہ اے رفیق غارا را ہمودا دفن کنگ بی۔ مرچی حاجی رواں، اولی سلام کہ رسول اللہ گا وانا، کم راستی نیمگا کزنتے ابو بکر را سلام دینتے۔ عزیز محترم، اے دنیا فانی واقعاتاں کہ شمے خدمت من بیان کتاں۔ گل و بنفشہ ہما ہست و یار نیست چی سود۔ یہ ہمیں دنیا موجود ہیں، ماہ بھی ہمائیں، روچ بھی ہمائیں، زمین اور آسمان بھی ہمایا، استار بھی ہمایا، گوات بھی ہمائیں، دریا بھی ہمایا، بلے چی فائدہ کہ مئے دوست ادا نہیں۔ گل و بنفشہ ہما ہست و یار نیست چی سود، بت شکر لب من در کنار نیست چی سود۔ منی محبوب منی چمانی دیما نے، ما محمد رسول اللہ نگنداں، ما ابو بکر صدیق نگنداں، ما عمر فاروق نگنداں، اشانا نگنداں کہ دین ڈیکی بیتگاں۔ گڑا اے ماہ زیرن چی کنا، اے روچ زیرن چی کنا، اے گوات زیرن چی کنا، درست موجود آں، لیکن منی دل سرد نبی کہ منی محبوب موجود نہیں۔ موج زن می بینم از هر دیده طوفان غمی، می‌رسد در گوشم از هر لب صدای ماتمی۔ اهل عالم را نمی‌دانم چه حال افتاده است، این قدر دانم که درهم گشت کار عالمی۔ انا للہ و انا الیہ راجعون۔ عزیز محترم، مروچی کے مجلس ہمدا برخاست کنیں۔ باندا شپ انشاءاللہ شہادت حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ شمے خدمتا بیان کنگ بیتیں۔ امید ہے کہ شما ہمو محلہ آئے گے کوشش کنتاں تاکہ جلدی شما فارغ ببیتاں کہ موسم سرد ہیں، مات و گہار دورا چکایتیں۔ اللہ تبارک و تعالی اشانی قدمانی مزد اشانا دنیا اور آخرتا نصیب بکنت۔